فاهم قل لي علمك بابا كيف تسكت جوعك، بس ما اعتقد علمك كيف تفرق كوعك من بوعك. انت مثل اللي يحفر قبره، بمعنى صح مثل الطلي تدور عشا ما يدري ان العشا في ظهره. ما علمك بابا الفرق ما بين الجمرة والتمره، والفرق بين الليلة الغبرة والحمره. ما علمك بابا ان الرجال اقوال وافعال، لا قال القول لابد يصول بصول. ما علمك بابا ان العشيرة مدرسه قديمة تاخذك لحم واذا لكيت ردك عظم. ما علمك بابا الفرق ما بين القاسي واللين، والفرق ما بين راس والهين. يقول للبنش يكون اسم على مسمى، انا مسن عند البنش حاد يقطع العرق وسيح دمه. لو كان في كلامك اصل سين منفصل، كون قاتل للمقاتل لما لم تقاتل في الفصل. معروف كذا الغبي يشوف نفسه ذكي واليوم قال كل ما جاك حيلة تنعمي مثل العاهرة اللي جات تطير شبهة وقت الطبة، بدل لا تستر مؤخرتها تستر الثدي. لكل قائد الجواب غلطة، دام اسكندر الفصل قائد الصح لكل شط قواعد. قالوا لسنا مع الخصم محترمين، هنا العشيرة ماي فلوريدا حتى تحترم مثليين. ايش اللي صاير في المجتمع؟ ضعف بنية قوادات سفلى والكنية قيادات عليا. ايش صاير في الدنيا؟ الواقع خلف خلاف صاير قدر، العورة صارت تطالب تكرم بالشهرة بدل ان تكرم.